امام طبراني روايت ٿو آڻي، سهڻا حبيب پنهنجي صحابن سان گڏ ويٺا هيا. حبيبن جي محفل لڳي پئي آ. مر علي النبي صلي الله عليه وسلم، هڪڙو نوجوان هٽو ڪٽو بهادر طاقت وارو هيئن لنگهيو، ٻڪريون چاريندو پيو وڃي. ڇا پيو ڪري؟ ٻڪريون چاريندو پيو وڃي. فرآ اصحاب النبي صلي الله عليه وسلم من جلده ونشاطه، صحابن ان جو جواني ڏٺي، ان جي طاقت ڏٺي، ان جي جسامت ڏٺي. چيو الله ڪهڙو بهادر، ڪهڙو پهلوان، هائو جي جهاد تي وڃي ها، هائو جي تلوار کڻي ڪافرن سان لڙائي ڪري ها. لو ڪان هذا في سبيل الله، هائو جي اهو الله جي رستي ۾ نڪري ها، جهاد تي نڪري ها. ٻڪريون ٿو چاريندو اچي. جيڏي مهل صحابن ائين ڳالهه ڪئي آ، منهنجي سهڻي حبيب فرمايو، ان ڪان خرج يسعيٰ عليٰ ولده صغارا فهو في سبيل الله. سائين فرمائن ٿا، ٻڌو، جيڪڏهن ان جا ننڍڙا ٻارڙا آهن، انهي ٻارن جي لاء ڪمائي ٿو، پنهنجي ٻچن کي حلال کارائي ٿو، محنت ڪري، مزدوري ڪري، ٻڪريون چاري، پنهنجي ٻچن کي حلال ٿو کارائي، ته اهو به الله جي راهه ۾ آ، اهو به جهاد ۾ آ. سائين فرمائن ٿا، اگر ڪو ماڻهو هن جي لاء نڪتو آ ته ڪمايان، پاڻ حلال کاوان، پنهنجي سر کي سکيو رکان، ڪنهن کان گهران نه، ڪنهن جي اڳيان سوالي نه بڻجان، حلال ڪمائي پاڻ کاوان، پنهنجي سر کي سکيو رکان. سائين فرمائن ٿا، جيڪو ان نيت سان نڪتو آ، اهو به الله جي رستي ۾ آ، اهو به جهاد. پٽ ڳالهه سمجهه ۾ آئي؟ ها، جهاد رڳي لڙائي ڪرڻ جو نالو ناهي، پر حلال روزگار جي لاء محنت ڪرڻ، مشقت ڪرڻ، پنهنجي ٻچن کي حلال کارائڻ، اها به منهنجي سهڻي سردار جي سنت به آهي، ته اهو به جهاد آ، ان جو به الله وٽ اجر ۽ ثواب آ. سبحان الله. منهنجا سهڻا حبيب مديني وارا سائين ٿا فرمائن، امام ترمذي تو روايت آڻي، حبيبن ڪريمن فرمايو، من اڪل طيبا وعمل في سنه، جيڪو ماڻهو حلال ۽ پاڪ کاڌو کائي، جنهن جو ڪم سنت جي موافق هجي، وامن الناس بوائقه، جيڪو پنهنجي هٿ سان پنهنجي ڪردار سان ڪنهن کي ايذاء نه پهچائي، ڪنهن کي تڪليف نه پهچائي، دخل الجنه، اهو جنت ۾ داخل ٿي ويو. پھر سے سنیں، میرے آقا فرماتے ہیں، جو حلال اور پاکیزہ کھانا کھائے، سنت کے مطابق زندگی گزارے اور لوگوں کو تکلیف نہ دے، کسی کو اذیت اور ایذا نہ پہنچائے، جو یہ تین کام کرتا ہے، میرے آقا نے اعلان فرما دیا وہ جنتی ہے۔ پڑوسی۔